او ساری راہون۔ بھائی جان ہوݨاں دا اے ہے، تمام جتنے احباب دامے، درمے، قدمے، سخنے، کہیں حوالے دے نال ذکر پاک دے وچ حصہ رلایا ہے، سائیاں دے پاک دربار وچ قبول ہووے۔ دعا تھوارے کیتے منگدا کھڑوتا ہاں، تھواری توجہ ارد گرد ہے پئی، تساں میݙے آلے پاسے توجہ کریسو تاں میں کوئی ڳالھ کریساں۔ مولا تھوڑیاں توفیقات وچ اضافہ فرماوے۔ اجازت ݙیو تاں کجھ لمحے، سائیں مہر، کجھ ساعتاں انہاں دا ذکر کرݨا چاہنا جنہاں دے ذکر واسطے کائنات کوں ترتیب ݙتا ڳیا۔ ہر کہیں دا اپݨا اپݨا اسلوب، اپݨا اپݨا انداز ہے، کیونکہ میں شاعر دی حیثیت نال آیا کھڑوتا ہاں۔ ہک تعارف میں وی کرا ݙینا ہاں انہاں ہستیاں دا۔ جب آفتاب عالم تاب مغربی گھاٹیوں میں چھپ رہا تھا، عروس شب فضائے عالم میں گل گشت کر رہی تھی، ستارے کائنات کی مانگ میں موتی بھر رہے تھے، کہکشاں آسمانی پیشانی پر افشاں چھڑک رہی تھی، ستارے اور سیارے دیکھ رہے تھے، قطب اپنی جگہ حیران تھا۔ جنت اس شان سے سجائی گئی کہ زعفران کی گھاس لگائی گئی۔ طوبیٰ کے سرو سے روش کو آراستہ کیا گیا۔ کوثر و تسنیم سے زمین کی آبپاشی کی گئی۔ تخت فلک ستاروں کی چمک سے دمک رہا تھا۔ چاند اپنی زوباریوں سے چار چاند لگا رہا تھا۔ فضائے شب میں شہاب ثاقب کی پھل جھڑیاں چھوٹ رہی تھیں۔ محل توحید شان یکتائی سے سجایا جا رہا تھا اور علی کے گھر میں عباس کو لایا جا رہا تھا۔ یا علی، سائیں مہربانی جی، بسم اللہ جی، مولا سلامت رکھے سائیں۔ تخت فلک ستاروں کی چمک سے دمک رہا تھا، چاند اپنی زوباریوں سے چار چاند لگا رہا تھا۔ فضا میں شہاب ثاقب کی پھل جھڑیاں چھوٹ رہی تھیں۔ محل توحید شان یکتائی سے سجایا جا رہا تھا، کیونکہ علی کے گھر میں عباس کو لایا جا رہا تھا۔ ہک تعارف ہور کرواواں، کیونکہ عباس کوں ڄاݨݨ کیتے حسین ہووݨا ضروری ہے۔ ہک تعارف ٻیا وی کرا ݙیندا ہاں، اگر تھوڑیاں سماعتاں ساتھ ݙیون چا۔ حضور توجہ۔ جب احساسات اور محسوسات کا سوز، تفکر اور تخیل کے شعلے، شعور و ادراک کا بانک پن، وجدان و آگہی کا نطق، موج شمیم کا خرام، کلیوں کا روپ، شگوفوں کا بہروپ، آبشاروں کا ترنم، صباؤں کا لمس، ستاروں کا جمال یکجا ہوں تو توحید اپنے نورانی آنچل پہ ایک نام لکھتی ہے جسے عباس کہتے ہیں۔ جب احساسات اور محسوسات کا سوز، تفکر اور تخیل کے شعلے، میں کیا تعارف کراواں؟ میری زبان دے وچ او طاقت، او قوت ہی نہیں جو میں سرکار دا تعارف کراواں۔ ہک جملہ ٻیا آہداں، کیونکہ سائیں ہݨ پڑھدے پئن نا جناب عباس، میرا دل بݨ پئے جو جناب عباس دے حوالے دے نال جو کجھ میکوں یاد ہے، جو کجھ میکوں آندا ہے، میں وی پیش کراں چا۔ آدم آل محمد، اس توں وݙا فضیلت دا جملہ میری ذاکری اچ بھائی شاید کوئی نہیں۔ آدم آل محمد، جناب سجاد توں گھن کے آخری حجت تک نو امام جیندے احترام دے وچ اٹھی کھڑوون، اوکوں عباس آہدے ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نو امام جیندے احترام دے وچ، اے غلام ہور قلندری صاحب، محسن تھہیم صاحب، اوں ہستی کوں، اوں شخصیت کوں عباس آہدے ہن۔ ہک قطعہ پڑھاں چا؟ شاعری دے نال پیار ہے نا؟ ہیں؟ تیراک ہیں جو لوگ بھی دریائے وفا کے۔ بھلا سݨو، میں کہ تیراک ہیں جو لوگ بھی دریائے وفا کے، وہ لوگ کہاں تم کو سرابوں میں ملیں گے، ہر دور کے ابدال و قطب، غوث و قلندر عباس کے گھوڑے کی رکابوں میں ملیں گے۔ سارے ہتھ چاؤ بھائی، حیدری یا علی۔ سائیں مہربانی، بھلا ہووے سائیں۔ جی بسم اللہ سائیں، مولا سلامت رکھے، اے ہتھ سلامت راہون، اے معیار سلامت رہے۔ جی بابا، اچھا جی، بسم اللہ سائیں۔ تیراک ہیں جو لوگ بھی، آؤ بسم اللہ سائیں۔ تیراک ہیں جو لوگ بھی دریائے وفا کے، وہ لوگ کہاں تم کو سرابوں میں ملیں گے۔ میں آکھیا ہر دور کے ابدال و قطب، غوث و قلندر عباس کے گھوڑے کی رکابوں میں ملیں گے۔ ہک تاں ٻیا پڑھاں، اگر طبیعت تے گراں نہ گزرے۔ واللہ وہ عباس کے گھوڑے کا عقیدہ، توجہ، واللہ وہ عباس کے گھوڑے کا عقیدہ، جب پیاس کی شدت میں حسین ابن علی تھا، پانی کی طرف آنکھ اٹھا کر نہیں دیکھا، عباس کا گھوڑا بھی زمانے کا ولی تھا۔ بھلا ہووے بھائی جان۔ علوم غیب کے راز و نیاز جانتا ہے کون؟ امام حسین علیہ السلام؟ جناب عباس؟ نہیں۔ کون؟ علوم غیب کے ترائے کتاباں دے وچ میں اپݨے انہاں گناہگار اکھیں دے نال پڑھا ہے۔ علامہ طالب جوہری صاحب، مہدی لکھنوی صاحب اور ڈاکٹر ضمیر اختر نقوی صاحب، انہاں ترائے کتاباں دا حوالہ پیش پیا کرینا کہ 2 محرم کوں جݙاں امام حسین علیہ السلام کربلا دے میدان دے وچ وارد تھئے نا، امام حسین علیہ السلام دے ٹردے ہوئے راہوار گھوڑے رک ڳئے ہن۔ امام فرمائے، زہیر ابن قین نا، گھوڑاں توں رخت سفر جیڑھا سامان ہے نا، او لہا گھنو۔ سامان لہا گھدا ڳیا ہے۔ تے امام فرمائے بھئی اے گھوڑے دے، کیونکہ گھوڑے چلدے ہوئے رک ڳئے ہن۔ امام فرمائے انہاں دے سماں دے نالوں میکوں تھوڑی جی مٹی چا ݙے۔ توجہ ہے؟ تھوڑی جی مٹی چا ڳئے۔ جیڑھلے امام دے ہتھ تے مٹی آئی ہے نا، امام فرمائے بھئی ساری منزل آ ڳئی ہے۔ رخت سفر لہا گھنو، گھوڑاں کوں آرام کیتے ٻدھ ݙتا ونڄے۔ ہݨ توجہ ہے، ہݨ قطعہ پڑھاں چا، ترائے کتاباں دے حوالے وی ݙتی کھڑوتا ہاں، اگر توں مطمئن نہ تھیویں تیݙی اپݨی مرضی۔ میں آکھیا علوم غیب کے راز و نیاز جانتا ہے، وفا کے کعبے کو اپنی نماز جانتا ہے۔ تم اس خدائے وفا کا مقام کیا سمجھو، وہ جس کا گھوڑا بھی غیبت کے راز جانتا ہے۔ یا علی، سارے ٻولو۔ سائیں مہربانی سائیں، بھلا ہووے۔ علوم غیب کے راز و نیاز جانتا ہے، وفا کے کعبے کو اپنی نماز جانتا ہے۔ بھائی محسن، میں کہ تم اس خدائے وفا کا مقام کیا سمجھو، وہ جس کا گھوڑا بھی غیبت کے راز، ہک تاں ٻیا پڑھاں، ہیں؟ وہ جس کا گھوڑا بھی غیبت کے راز جانتا ہے۔ میں کہ علم غازی کو جاگیر سمجھتے ہیں میاں۔ او لکھنؤ دے ہک شاعر ادیب، ساݙے منبر تے بڑے بڑے کمال لوگ گزر ڳئے ہن، جنہاں دیاں قبراں وی ساݙے وجود توں مانگھیاں ہن۔ ابن حسن نونہروی لکھنؤ دے ہک بہت بڑے عالم، بہت بڑے خطیب۔ او جݙاں بھائی جان، بھائی شاہد جݙاں خیبر پڑھدے ہن نا، او اے ڳالھ ضرور کریندے ہن بھئی جیڑھے رسول خدا کولوں علم منگدے کھڑوتے ہن نا، حضور ہک علم لکھا ویندے الف دے نال، ہک لکھا ویندے عین دے نال۔ بھائی محسن، جیڑھا الف والا علم ہے نا، اوندا مطلب ہے ݙکھ، رنج، پریشانی۔ لفظاں دی ذاکری کریندے ہن۔ اے جیڑھا ہݨ والا جیڑھا سارا ذاکرین منبر تے جیڑھا شور ہے، او تاں ہائی کوئی نہ۔ لفظاں نال ذاکری کریندے ہن، سمجھیندے ہن۔ او آکھے بھئی جیڑھے بندے نا رسول خدا کولوں علم منگدے کھڑوتے ہن نا، رسول خدا انہاں کوں وی علم ݙتا ہے۔ فرق اے ہے، جیڑھے منگدے کھڑوتے ہن، انہاں کوں الف والا ݙتا ہے، علی کوں عین والا ݙتا ہے۔ یا علی، یا علی۔ بھلا ہووے۔ سائیں بسم اللہ۔ فرق اے ہے حضور، فرق اے ہے، جیڑھے منگدے کھڑوتے ہن نا، انہاں کوں الف والا ݙتا ہے، علی کوں۔ پتہ نہیں میں او قطعہ بعد اچ پڑھاں ہا یا ونڄ کے آخر اچ پڑھاں ہا، لیکن تہاݙیاں طبیعتاں اور تہاݙی داد اور تہاݙی توجہ اور تہاݙی ہمہ تن گوشی میکوں مجبور کریندی پئی ہے جو میں قطعہ سرائیکی زبان دا پڑھاں چا۔ میں آکھیا حوصلے نال راہے، جنگ جاری نہ کر، ذکر مولا دا سݨ منہ ماری نہ کر۔ میں آکھے مرد ہکو ہا خیبر دے میدان وچ، گھر دے وچ ٻہہ کے مردم شماری نہ کر۔ یا علی، یا علی۔ بولو، سارے بولو بھائی، حیدری۔ یا علی، یا علی، یا علی۔ جی بسم اللہ۔ سائیں مہربانی۔ بولو۔ اچھا سائیں۔ ہائے، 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 ہائے۔ اللہ اکبر۔ میں کہا حوصلے نال رہے۔ مہربانی جناب، تہاݙی توجہ دے صدقے۔ حوصلے نال رہے، جنگ جاری نہ کر۔ ذکر مولا دا سݨ۔ وݙے راکٹ ہن نا بھائی شاہد، اپݨا شرافت عباس راکٹ صاحب دے وݙکے بزرگ۔ ہاں، مولوی امیر حسین راکٹ۔ او آہدے ہن بھئی ݙو پہلوان نا بھائی محسن، آپس دے وچ ہم کلام ہن۔ تے شیخی دے وچ آ کے ہک پہلوان ٻئے پہلوان کوں آکھے، اوں آکھے، علی اگر ایݙا وݙا بہادر تے جنگجو ہا، جو جݙاں میدان وچ علی قدم رکھدا ہا، وݙے وݙے پہلواناں دے پتے پاݨی تھی ویندے ہن۔ پہلوان ٻئے پہلوان کوں آہدا پئے، اوں آکھیا، اگر علی ایݙا وݙا بہادر تے جنگجو ہا، علی میکوں تاں کݙاہیں نی ٹکرا۔ اوں آکھیا، عقل دا علاج کر، اگر علی تیکوں ٹکریا نا، توں اڄ میکوں نہ ٹکریں ہا۔ بھلا ہووے۔ سارے ہتھ چاؤ، سارا مجمع حیدری۔ یا علی، یا علی۔ توجہ ہے سائیں؟ بسم اللہ سائیں۔ اوں آکھیا، عقل دا علاج کر۔ کتھاں کھڑوتا ہیں؟ مہربانی حضور۔ اوں آکھیا، عقل دا علاج کر، اگر علی تیکوں ٹکرے ہا نا، توں اڄ میکوں نہ ٹکریں ہا۔ تائیں میں آہدا پیاں بھئی جیڑھے بندے گھر دے وچ بھائی جان حساب کتاب کریندن نا، جو اوں ایں جنگ کیتی ہئی، میں کہیا حساب کتاب کر، لیکن آخر تے صفدر کربلائی دا شعر ضرور یاد رکھیں۔ میں کہیا حوصلے نال رہ، جنگ جاری نہ کر، ذکر مولا دا سݨ، منہ ماری نہ کر۔ میں آکھیا مرد ہکو ہا خیبر دے میدان وچ، گھر دے وچ ٻہہ کے ہک تاں ٻیا پڑھاں۔ گھر دے وچ جناب عباس بادشاہ دے علم دی شان دا ہک ٻیا قطعہ پڑھاں کہ ہنج وچیندیں۔ بھائی محسن، اے او دور ہے، عجیب دور وچ اساں آ ڳئے سئیں۔ بندہ اگر 10 روپے دی کوئی چیز گھنݨی ہووے نا، پوری ریڑھی کوں کرید کرید کے ہر حوالے دے نال پچھدن وے نقصان نہ آوے۔ ایویں ہے نا سئیں؟ تہاݙے پاسے وپار، وݨج، کاروبار کوئی نہیں تھیندے؟ سیاݨے لوک ٻیٹھے ہیوے۔ ہک کاروبار بھائی جان تساں وی کیتا ہے، لیکن میں پورے یقین نال، تیقن نال آہدا ٻیٹھاں، تساں خسارے چ ٻیٹھے ہیوے۔ وے کاروبار کیڑھا کیتا وے؟ میں آکھیا ہنج وچیندیں۔ بھلا سݨو، میں آکھیا ہنج وچیندیں تاں سودا ادھارا نہ کر۔ ہائے ہائے، میں آکھیا ہنج وچیندیں تاں سودا ادھارا نہ کر، خالی جنت دے اتے گزارا نہ کر۔ میݙے گھر توں علم نہ لہا غازی دا، میݙی اکھیں دے اڳوں اندھارا نہ کر۔ یا علی، یا علی۔ سائیں مہربانی، سائیں مہربانی، بھلا ہووے سائیں۔ یا علی جا۔ ہنج وچیندیں تاں سودا ادھارا نہ کر، خالی جنت دے اتے گزارا نہ کر۔ میں کہ میݙے گھر توں علم نہ لہا غازی دا۔ میݙی مجبوری کیا ہے؟ میݙے گھر توں علم نہ لہا غازی دا، میݙی اکھیں دے اڳوں۔ جیویں جیویں میکوں کلام یاد آندا ویندا ہے نا، میں بڑی عجلت دے نال پڑھدا کھڑوتاں، تاکہ میں وقت وی بچا گھناں تے سائیں ہوݨاں دے حوالے ممبر وی کراں تے زیادہ توں زیادہ پڑھ گھناں۔ میں آکھیا، اے مغالطہ اپݨے ذہن چوں کڈھ چھوڑ۔ شاعر اشارہ کر سڳدا ہے قبلہ، اشارے دا تعاقب تیں آپ کرݨا ہوندا ہے۔ میں آکھیا، روشنی روشنی دے کم آئی ہے۔ کیویں؟ ݙیوا بجھ ڳئے تے رات دھم آئی ہے۔ میں آکھیا، حر عبادت دے سر تے نہیں بخشا، کہیں دے پیراں دی خاک کم آئی ہے۔ ہائے، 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 ہائے۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ بھلا ہووے بھائی، بھلا ہووے۔ حیدری۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ روشنی روشنی دے کم آئی ہے۔ ݙیوا بجھ ڳئے تے رات دھم آئی ہے۔ اچھا، اے ݙسو، ایں سامݨے والے کندھ چوں کا شے نکلݨی ہے جو تساں ولا ولا اوں تے ݙیہدے ہیں جی؟ تساں میݙے والے پاسے ݙیکھو۔ او بھائی محسن، لکھنؤ دا ہک شاعر، اے ݙیکھو ہݨ اشارہ اے سمجھیندن یا نہیں سمجھیندے۔ لکھنؤ دا ہک شاعر مرثیہ تخلیق کریندا ٻیٹھا ہئی۔ تے او اڳوں جو سامݨے ورق ہن نا، او ہوا جو گھلی ہے نا نوجوان، او سارے کاغذاں کوں اݙائی ڳئی ہے۔ ہݨ او شاعر ہئی نا، ٻئی تے کوئی ڳالھ کر نہیں سڳدا۔ او کاغذ چݨدا وی ودا ہے تے ہوا کوں آکھاسی جو حضرت آدم علیہ السلام توں پہلے دی گھلݨ لڳی ہیں، حالے گھلݨ دا ݙا نہیں وی آیا۔ سمجھ ڳئے ہیوے میرا خیال ہے۔ ہیں؟ ہیں سئیں؟ اے جو صدیاں دی عزاداری تہاݙی جھولیاں دے وچ محفوظ ہے، تے میں شعر پڑھاں تے تساں انتے انتے ݙیکھو، بݨدا تاں نہیں میرا خیال ہے۔ کیا میں کہ روشنی، روشنی تے شب عاشور، حر دے دل، ہک قیمتی جملہ تہاݙے حوالے کرینداں، سنبھالائے۔ قیمتی جملہ، اس توں وݙا میری ذاکری جملہ کوئی نہیں وے۔ شب عاشور حر دے دل، حر کوں آکھا ہے، حر کل کے ارادہ ہے؟ حر آہدے کل حسین بادشاہ دے نال جنگ کریسوں۔ دل آکھے میں اوں کل دی ڳالھ کیتی ہے جیندے بعد کل کوئی نہیں۔ اوں آکھے کل کوئی نہیں؟ حر آکھے۔ دل آکھے کل کل نہ کر، کل سے پہلے اپنی کل سیدھی کر لے۔ اگر کل سے پہلے تو نے اپنی کل سیدھی نہ کی تو کل تجھے کل پڑ جائے گی۔ تہوں آہدا پیاں، روشنی روشنی دے کم آئی ہے، ݙیوا بجھ ڳئے تے رات دھم آئی ہے۔ میں کہ حر عبادت دے سر تے نہیں بخشا۔ کہیں دے پیراں دی خاک، کہیں دے پیراں دی خاک متاں سمجھیں۔ ہک مغالطہ ٻیا تہاݙے ذہن چوں کڈھی ونڄاں۔ میں آکھے متاں سمجھیں، اے دل دا در ہوا دے نال کھلدا ہے۔ دروازے ہمیشہ، بھائی غلام حر، بھائی محسن، دروازے ہمیشہ ہوائیں دے نال کھلدن نا، ایویں نا؟ میں آکھے متاں سمجھیں، اے دل دا در ہوا دے نال کھلدا ہے۔ نہیں، وجہ بیان پیا کرینا۔ اے دل دا دروازہ کیندے واسطے کھلدا ہے؟ میں آکھیا متاں سمجھیں، اے دل دا در ہوا دے نال کھلدا ہے۔ نہیں، اے دروازہ ہے جنت دا، ولا دے نال کھلدا ہے۔ متاں سمجھیں اے دل دا در، ہائے ہائے، ہوا دے نال کھلدا ہے۔ نہیں، اے دروازہ ہے جنت دا۔ ہک سلام آخر تے، اور اسے ہی سلام تے جناب کوں سلام پیا کرینا۔ ساݙی سرائیکی شاعری دے وچ، بلکہ اردو شاعری دے وچ وی، جیڑھے لوگ اردو ادبیات اور ادب کوں پڑھݨ والے لوگ، مرثیہ پڑھݨ والے لوگ موجود ہن، انہاں کیتے اے ڳالھ کرینا کہ ساݙی جیڑھی اردو دی شاعری ہے نا، خاص کر لکھنؤ اور دلی ݙو دبستان ہن۔ انہاں دبستان دے وچ غزل دا رواج ہے، یعنی شعراء غزل لکھدے ہن۔ بعد جیڑھے مرثیہ نگار شعراء ہن نا، انہاں سلام دی صنف ایجاد کیتی، کیونکہ سلام غزل دا توڑ ہے، اور سلام دے وچ ہی کربلا دے واقعات بیان کیتے ویندے ہن۔ سرائیکی منبر تے، خاص کر سرائیکی ذاکری دے وچ، میں سلام کوں تھوڑا بہت متعارف کراوݨ دی کوشش کیتی ہے۔ ہک سلام جناب دے حضور پیش پیا کرینا۔ علی اصغر جھئیں قربانی، علی اصغر جھئیں قربانی، نہ انتے ہے نہ انتے ہے۔ انتے انتے سمجھیندے وے نا اردو دے وچ، ادھر ادھر، ٹھیک ہے۔ میں آکھیا علی اصغر جھئیں قربانی، نہ انتے ہے نہ انتے ہے۔ لغت دے وچ ایندا معنی نہ انتے ہے نہ انتے ہے۔ میں آکھیا مدینے وچ وی قاتل ہن تے کربل وی ہے مقتل گاہ۔ مسلمانو، مسلمانی نہ انتے ہے نہ انتے ہے۔ ہائے، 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 ہائے۔ بھلا ہووے، بھلا ہووے سئیں۔ اشارہ میں کرݨا ہے سئیں۔ مدینے وچ وی قاتل ہن تے کربل وی ہے مقتل گاہ۔ مسلمانو، مسلمانی۔ اور امام حسین علیہ السلام دا ہک معجزہ ہے۔ جݙاں انہاں آکھیا نا جو دریا ساݙے قبضے اچ ہے، امام فرمائے، ݙیکھا، دریا دا ونڄ کے نظارہ تاں کرو۔ جݙاں اے دریا کول ڳئے نا سئیں، دریا اپݨی جھا تے ہائی کوئی نہ۔ انہاں مشکاں دے تسمے کھولے ہن، پاݨی دی جھا تے خاک نکلی ہے۔ ہیں؟ ہݨ میکوں اس علاقے ہنجݨ، بھائی، علاقے دے ناں ہے نا۔ میں اے سماعتاں اگر تاکیاں سماعتاں دیاں کھولو چا، تاں میں ہک قیمتی جیہاں شعر تہاݙے حوالے کراں۔ تے ݙسݨا چاہنا ہاں جو دریا ہائی کتھاں۔ مسلمانو، مسلمانی نہ انتے ہے، نہ انتے ہے۔ میں آکھیا او پیاسا ہا، مگر صحرا دے وچ گم کر ݙتس پاݨی۔ ہے دریا کوں وی حیرانی، نہ انتے ہے، نہ انتے ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہے دریا کوں وی حیرانی، نہ انتے ہے، نہ انتے ہے۔ اور تہاکوں پیا آہداں، توڑے دنیا ہے، آل محمد دی محبت کتھاں کتھاں کم آسی۔ ایں شعر دے وچ ݙسیندا پیا ہاں۔ قبلہ اظہر حسن زیدی مرحوم کولوں ہک بندے پچھیا، انہاں آکھیا، سرکار، اے ݙسو، کیا انتقال دے وقت ہر بندہ علی کوں ݙیکھسی؟ انہاں آکھیا، اے ڳالھ میݙے کول نہ پچھ، اپݨے علاقے دے پٹواری توں پچھ۔ انہاں آکھیا، حضور، سوال تہاݙے تے کیتا ہے، جواب پٹواری توں گھنوں۔ زیدی صاحب مسکرا کے آہدے، ڳالھ سݨ، جݙاں زمین دا انتقال پیا تھیندا ہوندے، اتھاں مالک دا ہووݨا ضروری ہے۔ تساں ہیوے ہی کوئی نہ، تساں ٻیٹھے ہی کوئی نہیں، میں کیا پڑھدا کھڑوتاں۔ جݙاں زمین دا انتقال پیا تھیندا ہوندے نا، اتھاں مالک دا ہووݨا ضروری ہے۔ علی ہے ساݙی جان دا مالک۔ مومن دا انتقال پیا تھیندا ہووے تے علی نہ ہووے، میرا خیال ہے دل منیندا نہیں۔ میں آکھیا، توڑے دنیا ہے، محشر ہے، علی ݙوہاں دا حاکم ہے۔ علی والو پریشانی۔ شعر ہݨ پڑھدا پیاں ہاں میں، جیڑھا بندہ ہݨ تک نہیں الا سڳا نا، امید کرے نا الا پوسی۔ مسلمانو، مسلمانی، نہ انتے ہے نہ انتے ہے، توڑے دنیا ہے محشر ہے، علی ݙوہاں دا حاکم ہے۔ علی والو پریشانی، نہ انتے ہے نہ انتے ہے۔ میں آکھیا، علی دا تذکرہ تھیندا پیا ہے ݙو جہان اندر، تیݙے وݙکے دی قل خوانی نہ انتے ہے نہ انتے۔ یا علی یا۔ سارے ٻولو، ہتھ چاؤ بھائی۔ حیدری۔ بڑی مہربانی سر۔ آؤ بابا۔ میں چلو۔